نوں ما نامداریں شاعرے وتی دیوان ءَ ساڑی ایں، آئی ءَ وتی مراگش ءَ دعوت دیں۔ واجہ اسماعیل آصف ءَ گوں دزبندی کہ بیت اسٹیج ءَ۔ واجہ اسماعیل آصف، گوش بے چاپاں۔ السلام علیکم۔ دیوان ءَ نشتگیں شاعر و ادیب و گوشداروکیں سنگتانی منتوار ایں کہ نشتگاں مارا گوشدارگا ہاں۔ یک دو ٹکر گوشاں، پدا یک شعرے کہ قسمے منا ہدا ءِ ترا من دلا دیاں۔ قسمے منا ہدا ءِ ترا من دلا دیاں، تو بس منی ببو من شرابا یلہ دیاں۔ دگہ ٹکرے۔ جوڑ بداتیں تو منا بلے من پرشتاں صد برا۔ جوڑ بداتیں تو منا بلے من پرشتاں صد برا۔ مردمے استا نزرت من چہ ترا چہ شرترا۔ تو وتا سوچے گڑا نزیک گورا ریکے بچار۔ تو وتا سوچے گڑا نزیک گورا ریکے بچار۔ آس ارزان بیت بگندے ہاف گرانیں گوادرا۔ دگہ شعرے کہ نبیت پہ آگہی گندگ من واباں پشکپتا۔ نبیت من آگہی گندگ من واباں پشکپتا۔ ای زبان دوستی ءِ قصہ کتاباں پشکپتا۔ واہ۔ نبیت پہ آگہی گندگ من واباں پشکپتا۔ ای زبان دوستی ءِ قصہ کتاباں پشکپتا۔ و دو چار لبز بوان و وتا ارسطو بگوش۔ دو چار لبز بوان و وتا ارسطو بگوش، نزانت چو منی زانتکار کہ آباں پشکپتا۔ و گبار راہیں سفر تراولانی ہمراہ بی۔ گبار راہیں سفر تراولانی ہمراہ بی، روانکا بوتگیں کبگے چہ داباں پشکپتا۔ روانکا بوتگیں کبگے چہ داباں پشکپتا۔ من دیستا اول و آخری صفحہ توکا۔ من دیستا اول و آخری صفحہ توکا، بلے آ دیستگیں مردم حساباں پشکپتا۔ و چو بوت کنت کہ کسانیں گناہے بلکیں بکنت۔ چو بوت کنت کہ کسانیں گناہے بلکیں بکنت، بلے ہدائے شگریں کہ آصف شراباں پشکپتا۔ اے زبان دوستی ءِ قصہ کتاباں پشکپتا۔ مہربانی۔ عبدالباقی شاکر ءَ گوں دزبندی کہ بیت اسٹیج ءَ۔ واجہ عبدالباقی گوش بے چاپاں۔ السلام علیکم۔ خدا بخش جاوید ءِ اجازت ءَ پد چار بندے۔ ہر کس منا چمے بجاں گوں ہر کسا محبت کناں۔ ہر کس منا چمے بجاں گوں ہر کسا محبت کناں۔ کولے کتا تو زار ببے دگہ 50 جنک سنگت کناں۔ زلپانی کارا باکیا تابانی پریچگ مگوش۔ زلپانی کارا باکیا تابانی پریچگ مگوش۔ مارا وتا وارینت کناں، مارا من لٹی جت کناں۔ غزل اے وڑا ایں۔ زر و کلدار منا نیست محبت نبی۔ زر و کلدار منا نیست محبت نبی، کس گریبانی دنیا سنگت نبی۔ مطلب پشت مرکاں مجینے اگاں، مطلب پشت مرکاں مجینے اگاں، تو کہ مغرور مارا تی حاجت نبی۔ پریں پندول تئی لات کیسگ منی۔ پریں پندول تئی لات کیسگ منی۔ میرے سودائیا دل پہ قیمت نبی۔ او دانکہ زانے سرا واب نگیجے منا۔ دانکہ زانے سرا واب نگیجے منا۔ بل لنٹاں وراں دل میں جنت نبی۔ انچو لوٹ و تما انچو لالچ مکن۔ انچو لوٹ و تما انچو لالچ مکن، انچو گرانیں طلب گوں من نگبت نبی۔ او باقی شاکر وتی روزگارا مبر۔ باقی شاکر وتی روزگارا مبر۔ تمپ مارکیٹ من زاناں نوں تربت نبی۔ دگہ غزلے۔ موسما زورے گوات ہمراہے۔ موسما زورے گوات ہمراہے، کبڑے چیرا ملگا کائے۔ موسما زورے گوات ہمراہے، کبڑے چیرا ملگا کائے۔ او گوں وتی چماں مارا ولگوج کن۔ گوں وتی چماں مارا ولگوج کن، من کہ چارانی وسرا لج کن۔ گوں وتی چماں مارا ولگوج کن، من کہ چارانی وسرا لج کن۔ چینڈکاں پاچے سک تو سانائے۔ چینڈکاں پاچے سک تو سانائے، کبڑے چیراگا ملگا کائے۔ دل گوشی تنگی سک بلے گرم۔ دل گوشی تنگی سک بلے گرم۔ وت گوشی سنبال لنٹ تئی نرم۔ او من نکرزاں تئی دست شیرچائے۔ من نکرزاں تئی دست شیرچائے، کبڑے چیراگا ملگا کائے۔ او لاتیا دل تئی پرچہ محبت کن۔ لاتیا دل تئی پرچہ محبت کن۔ او آ منا مرچاں چونیں کنت کن۔ لاتیا پرچا دل تئی محبت کن۔ آ منا مرچاں چونیں کنت کن۔ او زر ترا گونیس توم و کاجائے۔ زر ترا گونیس توم و کاجائے۔ کبڑے چیراگ ملگا کائے۔ لاتیا دل تئی پرچہ محبت کن۔ لاتیا دل تئی پرچہ محبت کن، آ منا مرچاں چونیں کنت کن۔ زر ترا گونیس توم و کاجائے، کبڑے چیراگ ملگا کائے۔ عشق تئی انچو مے دلا بستا، عشق تئی انچو مے دلا بستا، باقی شاکر چا سا سرگوستا۔ عشق تئی انچو مے دلا بستا، باقی شاکر چا ساہ سرگوستا۔ من مسافر تئی میتگے راہے، من مسافر تئی میتگے راہے، کبڑے چیراگ ملگا کائے۔ سنگتانی منتواراں۔ یا بندے انگہ گوشیں۔ وت گوشی بیائے ملکاہ بچار۔ وت گوشی بیائے ملکاہ بچار، باقیا رد مدے ہدا بچار۔ منتوار سنگتانی۔ نوں ما یک مزن نامیں شاعرے واجہ علی عاقل رند صاحب ءَ گوں دزبندی کناں کہ بیت اسٹیج ءَ۔ واجہ علی عاقل رند، گوش بہ چاپاں۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما ادا اسٹیج ءَ پہ یک یک ءَ نام نہ گریں۔ و زانتکاریں ادیبیں شاعر زانتکار درود نشتگاں، ما وش اتک کناں۔ و دور آؤکیں ورنایاں کہ دور دور اتکگاں، ادا اے دیوان ءَ مارا شرف بخشاتا۔ و ما توجیل لبزانکی دیوان ءِ و آسیاب لبزانکی دیوان ءِ کلیں سنگتانی یک پہ یک ءَ لک لک منت ءَ گراں کہ منی وڑیں نزانتکاریں مردے ءَ شرف بخشاتگ و ادا لوٹائینتگ و آؤک و چاروکانی من لک منت واراں۔ دومی عرض اشی کہ مرچی ما اے سنگتاں داد دیاں کہ اے بلائیں جھدے پہ ہر وقت ءَ ما ہمے امید ءَ کئیں کہ چشیں مراگش کننت و مئے وڑیں پشکپتگیں نزانتکاریں و نوک باندیں شاعر ادا ردومی زوراں و براتی بلوچ راج ءِ پجار بیت۔ و ما کجام وڑا لبزانی اشانی ستا منی کلا کم ایں، چونکہ ادا بزرگیں بلائیں شاعر زانتکار نشتا و منی پلیں ورنایاں باز شعر گوشتگ و ما ہمے امید ءَ کئیں کہ وتی وانگ و زانگا وتارا دور نداراں۔ وانے تو باز زانے، نہ وانے گڑا تو ہچ نہ زانے۔ عرض اشیں کہ ادا بازیں ورناہاں، مئے کلانیں شاعراں شعر ونت، پچے شاعرے نہ، بلے چونکہ بلی ما اسپیشلی، بلے ما تو بزاں شمئے پشکپتگیں کاروان مردمے آں۔ ما چار بندے گوشاں، وھدے کمی۔ جہانا تئی وڑیں مک نیست، جہانا تئی وڑیں مک نیست، بلے مارا دست نمک نیست۔ جہانا تئی وڑیں مک نیست، بلے مارا دست نمک نیست۔ کس ترا وتیگ نہ لیکیت عاقل، واجہ جاوید اختر، کس ترا وتیگ نہ لیکیت عاقل، پرچا کہ تئی گورا لک نیست۔ چوشکہ مرچی ماتی زبان روچ ایں، مات ءِ زہیروک چیزے منا یات و سک باز ایں، بلے درو منا یات نہ ایں، کمے منا یات، من دیوان ءَ ندر کیں، امید ایں کہ دیوان ءَ پسند بیت۔ و گوستگیں دور ہم کم ونتا۔ مات ءِ زہیروک۔ مات جان زہیروک دوچی گدا، منی بچیگا جلدی بیار ہدا، باز دیری بوتگ جدا، بیا ترا دوبر سالونک کناں پدا۔ پرچا کہ بازیں ورنا خلیج ءَ رواں، اینگرے نام ءَ نہ زاناں۔ بیا ترا دوبر سالونک کناں پدا، تئی گتر و دبئی ءِ کٹمنی دردا نوا، ملک ءِ نندگا کس نہ مرتگ شدا، سانگبندی سرے سودا، اے دروچی زندگی ءَ نشتگے اودا، انچو کہ نگن زیب نداں بے وادا، کناں ہر شپ ما واب پریادا۔ مات ءِ مہرا بچار۔ ہمساہگے کہ ناگیگے اور مستریں واجہ اختر عمر مردم پد ساڑینتی۔ گوشتگ منا امل ءِ سیادا، بجتے کیت اے مرچی و باندا۔ گوشت من، ما واب دیست یکیا گو پادا، سرجت من جنڈے نپادا، سے نکو من تی نیادا، چھٹی نداتا ترا بیزادا۔ نوں ورنا گوشی، یودی برتگی مارا جہادا، کپتگی ما وتی ملک یادا، پاتکائیں شپے ودا، چنے تیشہ و بردا، کشت مارا پادانی دردا۔ دل شتا چہ وردا، کشتا ما کٹگ و سردا، وارتا مارا مصری مردا۔ منتوار شمئے، شعر سک بازیں۔ یک بری پدا ما کلانی یک پہ یک لک لک منتا گراں کہ مارا شرف بخشاتگ و ما امید کناں کہ چوشیں مراگش ہر وقت بیت۔ منتوار شمئے جوان۔ نوں ما واجہ شہزاد نور ءَ گوں دزبندی کناں کہ بیت اسٹیج ءَ۔ واجہ شہزاد نور، گوں شمئے چاپاں۔ شہزاد نور۔ شر بگریوان و دل ءِ کوہتا وتی در بکناں۔ شر بگریوان و دل ءِ کوہتا وتی در بکناں۔ کد ببیت باریں پدا میتگا واتر بکناں۔ شر بگریوان و دل ءِ کوہتا وتی در بکناں۔ کد ببیت باریں پدا میتگا واتر بکناں۔ سک گرانیں تئی مہرانی منزل پمن۔ سک گرانیں تئی مہرانی منزل پمن۔ دل گوشیت یار برے من ہوں سرینڈر بکناں۔ دل گوشیت یار برے من ہوں سرینڈر بکناں۔ سک گرانیں تئی مہرانی منزل پمن۔ دل گوشیت یار برے من ہوں سرینڈر بکناں۔ شر بگریوان و دل ءِ کوہتا وتی در بکناں۔ کد ببیت باریں پدا میتگا واتر بکناں۔ سک گرانیں تئی مہرانی منزل پمن۔ دل گوشیت یار برے من ہوں سرینڈر بکناں۔ دانکہ نا سر نبیں منزلا ساریا تو پریشان مبو۔ دانکہ نا سر نبیں منزلا ساریا تو پریشان مبو۔ ما و دیوانگیں، ما و دیوانگیں مئے سرے گاریا تو پریشان مبو۔ دانکہ نا سر نبیں منزلا ساریا تو پریشان مبو۔ ما و دیوانگیں مئے سرے گاریا تو پریشان مبو۔ نشتگاں من تئی دیدگے سنگراں یار تہنا مڑاں گوں ہمک لشکراں۔ نشتگاں من تئی دیدگے سنگراں یار تہنا مڑاں گوں ہمک لشکراں۔ کس باجا نبارت پہ تئی دشتاریا تو پریشان مبو، تو پریشان مبو۔ وہدا دوریں سرے مارا داتا چگل، یک دمانے نباں بے تو ساہ بدل۔ وہدا دوریں سرے مارا داتا چگل، یک دمانے نباں بے تو ساہ بدل۔ وہد کیتیں پدا نوبت و باریا تو پریشان مبو، تو پریشان مبو۔ ما و دیوانگیں مئے سرے گاریا تو پریشان مبو۔ زندگانی تئی دوست و دلبر نباں۔ زندگانی تئی دوست و دلبر نباں، بلکنا من پدا شہرا واتر نباں۔ زندمانی تئی دوست و دلبر نباں، بلکنا من پدا شہرا واتر نباں۔ بل گریواسکیا، بل گلگداریا، تو پریشان مبو، تو پریشان مبو۔ ما و دیوانگیں مئے سرے گاریا، تو پریشان مبو۔ چون بداراں ترا دائما یاد من، کپتگاں ہنگتاں مرچاں شہزاد من۔ چون بداراں ترا دائما یاد من، کپتگاں ہنگتاں مرچاں شہزاد من۔ ہنچو نام و دپاں شہر ء گمواریا، تو پریشان مبو، تو پریشان مبو۔ ما و دیوانگیں مئے سرے گاریا، تو پریشان مبو۔ منتوار شما۔ نوں ما واجہ امداد خان ءَ دزبندی کناں کہ بیت اسٹیج ءَ۔ واجہ امداد خان، گوں شمئے چاپاں۔ بیلگاں نیستیں کپوتی کوکوا ماں گواشیا، دل زدگ بریں زہیراں آس و اندو تراولیں۔ زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ ما توجیل لبزانک نظرآباد ءِ ورناہاں و آسیاب لبزانک مجلس ءِ ورناہاں داد و سلام پیش کنان کہ آیاں چشیں مراگشے، چشیں دیوانے برجم داشتگ و مئے مہلوک، مئے راج اے باور کنائینگ ءِ، مئے راج ءَ ہمے باور کنائینگ ءِ جہد کتگ کہ مارا وتا زبانے ءَ، مارا قومے است، مارا پجارے است۔ دگہ دستونکے، رہزنیں راہے چگل دئے مہروانیں ترانگ ءَ۔ رہزنیں راہے چگل دئے مہروانیں ترانگ ءَ، نوں پدا مشکل بگندئے تو وتی دیوانگ ءَ۔ رہزنیں راہے چگل دئے مہروانیں ترانگ ءَ، نوں پدا مشکل بگندئے تو وتی دیوانگ ءَ۔ مکتبہ علم ءِ و زانت ءِ پولگ ءَ پیسر بہ بئے۔ خاصکر گوں ورناہاں۔ مکتبہ علم ءِ و زانت ءِ پولگ ءَ پیسر بہ بئے، گیش بیت جٹ و نواہ و جاہلی بے وانگ ءَ۔ گیش بیت جٹ و نواہ و جاہلی بے وانگ ءَ۔ عشق یک رنگے، عشق یک رندے و مہر ءِ باز رنگیں مولماں۔ عشق یک رنگے، عشق یک رندے و مہر ءِ باز رنگیں مولماں۔ تو کجام شاہیم ءَ تورئے شاعر و مستانگ ءَ؟ و شاتل ءَ مرچی مجینتگ کیگدیں رکاں وتی۔ شاتل ءَ مرچی مجینتگ کیگدیں رکاں وتی۔ مئے سرا درد و گمانی جمبرے ماشانگ ءَ۔ نوں پدا مشکل بگندئے تو وتی دیوانگ ءَ۔ موسم و دنز و گبار و باگ و بوستاناں ابید۔ موسم و دنز و گبار و باگ و بوستاناں ابید۔ کان تئی جستا کناں من کور ءِ گز و شوانگ ءَ۔ و رہزنیں راہے چگل دئے مہروانیں ترانگ ءَ۔ نوں پدا مشکل بگندئے تو وتی دیوانگ ءَ۔ منتوار۔ بے وھدیں درمیا سپر ءَ مسئلہ ئے نہ ایں۔ بے وھدیں درمیا سپر ءَ مسئلہ ئے نہ ایں۔ بے وھدیں درمیا سپر ءَ مسئلہ ئے نہ ایں۔ تو گوستگے چداں گوں وتی پن و آمڑاں، وھدے کہ من ندیستہ ترا مسئلہ ئے نہ ایں۔ دوستی نہ سنگتی نہ وپاداریں مردمے۔ دوستی نہ سنگتی نہ وپاداریں مردمے۔ مرچاں نگنداں کس نگورا مسئلہ ئے نہ ایں۔ تو بی بیا ببات ہمودا گوں وشیاں۔ تو بی بیا ببات ہمودا گوں وشیاں۔ زاناں نساچی کیچ ترا مسئلہ ئے نہ ایں۔ چو میروئے لڑیں و پدا گڑبڑیں گوشے۔ چو میروئے لڑیں و پدا گڑبڑیں گوشے۔ دیراں منند بالگ ترا مسئلہ ئے نہ ایں۔ حاصل ولی ترا من چو زاناں و سرپداں۔ حاصل ولی ترا من چو زاناں و سرپداں۔ زہراں تئی مردمے ءِ سرا مسئلہ ئے نہ ایں۔